تحریک انصاف دے جیڑھا عام آدمی، عام ورکر ہے، او بھاویں پڑھیا لکھیا ہے، بھاویں جاہل ہے، او جھوٹ کنے لذت حاصل کرݨ دا نا ہک اوکوں نشہ اے تھی ڳیا ہے کہ جتنا زیادہ جھوٹ ٻولیسو، جتنی زیادہ تساں خان صاحب دے بارے چ وݙی توں وݙی ڳالھ کریسو، او ایندے کنے لذت حاصل کریندے، اوندا خوش تھیندے، اوکوں اندروں ہک طمانینت محسوس تھیندی، حالانکہ اوکوں شاید اندروں پتہ ہوسی کہ اے جھوٹ ہے، لیکن اوندے باوجود جیڑھا ہے او اوندے کنے لطف حاصل کریندے۔ تحریک انصاف دے جیڑھے دوست ہن، جیڑھے لوگ ہن، بھاویں او کوئی پڑھیا لکھیا آدمی ہے، بھاویں کوئی جاہل آدمی، بھاویں کہیں دیہات ڳوٹھ وچ ٻیٹھا ہویا بندہ ہے، بھاویں او لاہور، کراچی، اسلام آباد، ڈیفنس ٻیٹھا بندہ ہے، انہیں سارے دی سوچ، انہیں سارے دی جھوٹ دے وچ، انہیں جھوٹ کنے لذت حاصل کرݨ دی جیڑھی عادت ہے، او ہکو جئی ہے۔ نہ انہیں کنے کوئی علم ہے، نہ انہیں کنے کوئی شعور ہے، نہ انہیں کنے کوئی تاریخی کوئی حوالے موجود ہن، نہ انہیں کوئی تاریخ the knowledge ہے، کجھ انہیں کوں پتہ کوئی نہیں۔ بس او یوٹیوب ݙیہدن، فیس بک ݙیہدن، سوشل میڈیا ݙیہدن، ایہو جیہاں پوسٹاں ݙیہدن، اور او آہدن جی بس بلے بلے تھی ڳیا، خان صاحب جیسا بندہ ہی کوئی نہیں۔ او کہیں کنے نہ پچھسن یا تصدیق نہ کریسن کہ سچ ہے کہ جھوٹ ہے۔ ہݨے میں ہک ویڈیو میرے سامݨے آئی ہے اوریا مقبول جان دی، جیڑھا آہدے کہ تاریخ دے وچ صلاح الدین ایوبی دے بعد واحد بندہ عمران خان ہے جیندے کنے پورا یورپ ݙردے۔ بھائی کتھاں ݙٹھے وے؟ کوئی ہک مثال وی تاں پیش کرو نا یار۔ اے او بندہ ہے جیڑھا فرانس دے وچ حضور صلی اللہ علیہ وسلم دے خاکے بݨائے ڳئے ہن، اور اوندے بعد اتھاں احتجاج ہے پاکستان دے وچ، تاں بندہ آہدے میں کیا کراں، فرانس دے سفیر کوں کیویں کڈھ ݙیواں؟ کڈھ ݙیساں کیا تھی ویسی؟ مطلب، ایں یورپ نال کیڑھی لڑائی لڑی ہے؟ یورپ دے خلاف کیڑھا سٹینڈ گھدے؟ ایں پاکستان واسطے ایسا کیا کر ݙتے جیڑھا توں آہدے کہ بھائی صلاح الدین ایوبی توں بعد واحد بندہ ہے جیندے کنے پورا یورپ خوفزدہ ہے؟ تساں ݙیکھو ویڈیو، تہاکوں شاید یقین نہ ہووے، تساں آپ ݙیکھو چاہے مختصر جئی ویڈیو۔ میں آپ کو بات بتاؤں، صلاح الدین ایوبی کے بعد، لوگ کہتے ہیں صلاح الدین ایوبی سے ملا رہے ہیں، ملا نہیں رہا، وہ اپنا دور تھا۔ اس کے بعد سے کسی ایک شخص سے اگر کوئی شخص خوف زدہ ہے یورپ، پورا عالم کفر، تو عمران خان ہے۔ حیران کن ڳالھ ہے کہ کیڑھے طریقے نال، کیڑھی پلاننگ دے نال تحریک انصاف دے جیڑھے لوگ ہن، جیڑھے وچارے کوئی جاہل نہیں، پڑھے لکھے لوگ وی موجود ہن، انہیں کوں بے وقوف بݨایا ویندا ہے اور مسلسل بے وقوف بݨایا ویندا پئے۔ اے او بندہ ہئی اتنا بہادر کہ تاریخ انسانی دے وچ کوئی ٻئی مثال ایسی کوئی نہیں کہ ہک بندہ عدالت وچ پیشی واسطے ونڄے اور اوندے نال سینکڑوں اوندے محافظ وی موجود ہوون، اوندے باوجود او ہک بلٹ پروف بالٹی جیڑھی ہے او سر تے پا کے ونڄے کہ کدے میکوں گولی نہ مار ݙے۔